أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: يصلون لكم، فإن أصابوا فلكم، وإن أخطأوا فلكم وعليهم. 31-ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇپ، كىتابۇل مەنسۇرات دېگەن بىر مەزمۇنغا كەلگەنتۇق. ئەمدى بۇنىڭكى ئالدىدا 30 دانە ھەدىس تۈگەپتۇ ئەمدى. ھازىر ئەمدى 31-ھەدىسكە كەلدۇق. 31-ھەدىس ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ناماز ئوقۇپ بېرىدۇ ئۇلار سىلى ئۈچۈن. يەنى سىلىگە ئەمىر بولغان، باشلىق بولغان كىشىلەرنىڭكى ئۆزى سىلى ئۈچۈن نېمە قىلىدۇ؟ نامازچۇ ئوقۇيدۇ. سېنىڭ مەنپەئەتىڭ ئۈچۈن. ئەگەر توغرا قىلغان بولسا ئۇلار، يەنى نامازنى توغرا بىر ئوقۇپتۇ. يەنى شۇ تەدىل، ئەركان، خۇشۇ، تەزەررۇ ھەممىنى ئاشۇ قۇرئان ھەدىسكە لايىق ئاشۇنداقچە ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ فەلەكۇم. پەس سىلىنىڭ مەنپەئەتىڭلار ئۈچۈن بولىدۇ. يەنى سىلى ئۈچۈن قىلىپ بەرگەن، باشلىق بولدۇم دەپ، ئەمىر بولدۇم دەپ، سىلى ئۈچۈن ئوقۇپ بەرگەندىكىن، ئوقۇغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىگە مەنپەئەت بولدى. يەنى ئوقۇپ بەردى، سىلىنىڭ نامازنى ئانىغا ئىقتىدا قىلىپ، ئانىغا ئاتتىڭلار. مانا توغرا قىلغان بولسا، ئۇ چاغدا سىلىنىڭكى مانا مەنپەئەت بولىدۇ، ھەم ئۆزىگىمۇچۇ بولىدۇ. ھەم ئۆزىگە بولمايدۇ دېگىنى، بۇ يەردە ئۆزىگە بولمايدۇ دەپ گەپنى ئېلىشنىڭ ئۆزى، دېمەك، ھەر قانداق بىر ئادەم ئۆزى بىر ئىبادەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىگە بولىدۇ زادى پايدىسى. ئەمدى ئۇنى دېمەسنىڭ ئۆزى مانا مەشھۇر بولغاندىكىن دېمىگەن گەپ. ئەمدى سىلىگە بىر ئادەم مەسئۇل بولۇپ، ئەمىر بولۇپ، باشلىق بولۇپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسلام دىنىمىزدا ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا دىن ئىشلىرى باشقا، مانا ئا ئىش باشقا دېگەن ئىش يوق. بۇ ئىسلام دىنىمىزدا، يەنى ئىسلام دىنىمىزدا ھاكىمىيەت ئورنىدىكى ھاكىمىيەت دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا قۇرئان ھەدىس نېمە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشلىقتىن تارتىپ ھەممە ئادەم ئوخشاش بولىدۇ. مانا ئوخشاش بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ھەر ئادەم قۇرئان ھەدىسنى بىلىدىغان ئالىم ئۆلىما دەيمىز، كېيىنكى ئالىم ئۆلىما دەپ ئايرىپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى. چۈنكى دىننى ھاكىمىيەتتىن ئايرىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ھاكىمىيەتتىن ئايرىپ، دىن دېگەن نېمە؟ پەقەت شۇ كىشىلەرنىڭ ئوتتۇرىدىكى كىشىلەر مۇشۇ ئىجتىمائىي مۇناسىۋەتنى تەڭشەپ، شۇنىڭ ئارقىلىق پەتىۋا يېپىپ، گەپ سورىسا مۇنداق قىلىپ بېرىپ، ئاندىن كېيىن ئىبادەتنى مەسچىتكە كىرىپ، يىلدا بىر قاتار روزا تۇتۇپ قويۇپ، ئاندىن كېيىن ھەج قىلسا ھەج قىلىپ قويۇپ، بولمىسا زاكات بېرىپ قويۇپ، مۇشۇ بىلەن مەن ئىبادەتكە دىن دېگەن مۇشۇ دەپ باشقا خىرىستىيانلارنى ۋە باشقا دىنىغا ئوخشىتىپ، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە بولدى ئاندىن؟ بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن دىنىي ئەھلى ئىلىم دەپ ئايرىم بىر نەرسىنى قىلىپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ھاكىمىيەت باشقۇرىدىغان، خەلقنى ئىدارە قىلىدىغان، مۇھىم، مۇھىم سىياسىي ئىشنى بەلگىلەيدىغان، ئىقتىساد ۋە دىپلوماتىك ئىشلارنى نېمە قىلىدىغان قارىغان ئۆزىنىڭ ھەۋىسىگە قاراپ، مانا ئۆزىنىڭكى پىكىر بويىچە مۇشۇنداق قىلىدىغان بىر ئىش بولدى. ئەسلى بۇنداق بولۇشىچۇ ئەمەس. ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانى، شۇنىڭدەك ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان رازىياللاھۇ تائالا، ئەلى رازىياللاھۇ تائالا زامانىغا كەلسەك، مانا ھەممىسى نېمە؟ ئوخشاش. ئۇ يەردە دىنىي ئالىم، توغرا، فەقىھ بار، ئەمدى ئۇنىڭكى ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە تۇشلۇق بىر ئالاھىدىلىك ھەم نېمىسى بولۇپ، بۇنى قاراپ ئايرىيمىز. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى قۇرئان ھەدىس بىلمەيدىغان ئادەم ئەمەس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسەك بولمايدۇ. مانا ھەممىسى نېمە؟ قۇرئان ھەدىس بىلىدىغان ئەينى شۇ. ھېچقانداق ئايرىلمايدۇ. ئەسلى بۇ ھاكىمىيەت نېمىسىدە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە دېگىنى، ناماز ئوقۇپ بەردى سىلىگە، سىلى ئۈچۈن مەن ناماز باشلىقلار. چۈنكى ئىسلام دىنىمىزدا مانا دۆلەتتىكى رەئىسى بولغان يا بىر يەرنىڭكى باشلىقى يا ۋالىسى يا بىر يەر مۇدىرى بولغان ئادەم شۇ ئەينى زاماننىڭ ئۆزىدە شۇ يەردىكى پۈتۈن ئىجتىمائىي ئىشنى قىلغاندەك، مانا ئىجتىمائىي ئىشقا مەسئۇل بولۇپ ھاكازا قىلغاندەك، مانا دىنىي ئىبادەت ۋە ئىشلارغىمۇ ئۆزى بىرىنچى بولۇپ باشلىق بولۇپ قىلىدۇ. مانا مۇنداق قارايدۇ. بۇ نېمە؟ ئىسلامىي خىلاپەت دېگەن شۇ، بۇ ئەمىر دېگەن شۇ. ئەمدى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى شۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇلار سىلەر ئۈچۈن ناماز ئوقۇپ بەردى. مەن باشلىق بولغاندىكىن دەپ، مەسئۇل ئەسلى شۇنداق بولۇش كېرەك. ئەسلى دىننىڭ نېمىسى بۇ، ئىسلام دىنىمىزنىڭكى. ئانداق بولغاندىكىن بۇلار قۇرئان ھەدىسكە لايىق ناماز ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىگە مەنپەئەت بولىدۇ. ئەگەر ئۇلارچۇ خاتا كەتكەن بولسا، نامازنى دېگەندە توغرا ئوقۇيالماپتۇ. توغرىچە ئوقۇيالماپتۇ. يەنى رۇكۇندىن ئىبارەت بولغان پەرزنى قىپتۇ. زادى ئۇنى قىلالمىسا چاتاق، ئۇ چاغدا نامازمۇ ئوقۇسا مەقبۇل ئەمەس، ئۇ چاغدا ئۇنىڭ كەينىدە ئوقۇشقا بولمايدۇ. ئەمما رۇكۇندىن باشقا، مەسىلەن، سۈننەت، مۇستەھەب دېگەنلىدەك بۇنداق بىر نەرسىگە ئۆزى تولۇق بىر قىلماپتۇ. بۇ خاتا كەتتى دېگىنى شۇ. ئەگەر خاتا ئىشلار قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ ناماز سىلىنىڭ مەنپەئەتىڭ ئۈچۈن بولىدۇ. يەنى سىلىنىڭكى ئوقۇدۇڭلار ئارقىدىن ناماز مەقبۇل، ئاللا قوبۇل قىلدى، يەنى گەردىن ئادا تارتچۇ تاپتى. ۋە ئەلەيھىم، ۋە ئۇلارنىڭكى بۇ ئوقۇغان نامىزى ئۇلارنىڭكى زەرىرى ئۈچۈن بولىدۇ. سەن مانى نامازنى نېمە ئۈچۈن تولۇق ئوقۇمىدىڭ؟ سەن مەسئۇل ھەم ئەمىر بولغاندىكىن، سەن بۇنى بىلىپ، قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن، تەلىماتىغا ئاساسەن ئوقۇساڭ بولمامدۇ؟ سەن مانى، مانا مانا خاتا قىلىپ قويدۇڭ، كەم ئوقۇپ قويدۇڭ. ئانداق بولغاندىكىن ما ئادەملەرنىڭكى ناماز ئوقۇشى سېنىڭ ئارقاڭدا مەن تولۇق ساۋاب ئالىمەن دەپ نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئوقۇدى. ئوقۇغاندىكىن كەم بولۇپ قالدى. ئانداق بولغاندىكىن بۇلارغا سەن ئاز ساۋابنىڭكى ئۆزىدىن، ئەمەللەرنىڭكى ساۋابىنىڭكى ئۆزىدىن مانا ئاشۇنىڭدىن مانا تولۇق قىلىپ بېرىشى كېرەك دەپ، ئا ئادەملەرنىڭكى، ئەمىر بولغان ئادەم زەرەر بولۇشى شۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق بولىدۇ دېگەندىكىن، مانا بۇنىڭغا قارىتا سىلىنىڭكى ئەمىر ۋە ئۇمارا مەسئۇللار بولغان بولسا، مانا ئۇ ئىبادەتنىڭكى ئۆزىدە مانا ھارام ياكى پەرزنى تەرك ئېتىشتىن ئىبارەت ئۇنداق ئىش قىلمىغانلا بولسا، قالغان ئىشلار، مەسىلەن، سۈننەت ئۇنىڭ تۆۋەن مۇنداق ئىش قىلىپ قالغان بولسا، سەن ئۇنىڭغا قىلماي، ۋاي مۇنداق قىپسەن، ئانداق قىپسەن، نامازنى توغرا قىلمىسا بىز قارشى چىقىمىز دەپ ئۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ. چۈنكى بىرلىك، ئىتتىپاقلىق ۋە ئۇيۇشتىن ئىبارەت بولغان مانا بۇ نېمە ئۇ؟ بۇ ئىشنىڭكى ئۆزى بەك مۇھىم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دەيدۇ. چۈنكى ناماز مەسىلىسى ئۆزى بەك مۇھىم بولغاندىكىن، نامازنى چىقىدىغان گەپ چاتاق. بۇ ناماز توغرا ئوقۇمىدى، نېمىشقا مۇنداق ئوقۇمايدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئىختىلاپچۇ جىق چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېيىشى شۇ، سەۋەبچۇ شۇ. يەنى كەلگۈسىدە مۇشۇنداق ئىش بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مېنىڭ ئەمرىمنىڭكى ئۆزى ۋاي ناماز تولۇق ئانداق ئوقۇدى، مانداق ئوقۇدى، قارشى چىقىپ ئۇنى بۆلۈشۈپ، ئۇنى بۆلگۈنچىلىك قىلىپ، ئۇنى چاغدا تەپرىقىچۇ قىلماڭلار. ئوقۇساڭ بولدى، سىلەر گەردىن ئادا بولدى. ئەمما ئۇنىڭكى ساۋابى بىز ناماز ئوقۇشتا بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادا. ئاللا بىزگە ساۋاب بېرىدۇ دېگەندىن كېيىن، ئۇ دۇنيادىكى بولغان ساۋابنى ئېلىۋېرىمىز. ئەگەر ئۇنىڭكى ئوقۇغان نامىزى خاتا ئوقۇپ، ئاشتا كاملاپ قالغان بولسا، ئاللا تائالا ئۇنى ئېلىپ بېرىدىغان گەپ. باشقا ھەدىسكە ئاساسەن. يەنە نېمە بولىمىز؟ ھامان بىز ئۈچۈن مەنپەئەت، پايدىنىڭ ئۈستىچۇ بولىمىز دەيدۇ ئەمدى. يەنە 32-ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. كۇنتۇم خەيرە ئۇممەتىن ئۇخرىجەت لىنناس دېگەن ئايەت ھەققىدە. مانا بۇ ئايەتتە ئاللا تائالا ئىنسانىيەتكە چىقىرىلغان ئەڭ ياخشى كىشىلەر سىلە بولدۇڭلار، سىلە دېدى. يەنى ئۇممەتى مۇھەممەدىيە، مانا ئىنسانىيەتكە مانا تاللاپ چىقىرىلغان ئىنسانلارنىڭ ئىچىدىن تاللاپ چىقىرىلغان ئەڭ ياخشى، ئوبدان، ناھايىتى ساغلام ئىنسانلار دېدى ئاللا تائالا. شۇنداق مەدھىيلىدى. مەدھىيلىگەندىن كېيىن بۇنداق قالغان ئۇممەتلەرگە، قالغان مىللەتلەرگە قارىغاندا، مانا ئۇممەتى ئىسلامىينىڭكى مۇسۇلمانلارنىڭ ئۆزى نېمە ئۈچۈن بۇنداق ياخشى بولىدۇ؟ بۇنىڭ ئالاھىدىلىكى نېمە ياخشىلىق قىلغان دېسە، ئايەتنىڭكى ئاخىرىدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دەيدۇ. ئەمدى دېسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى. يەنى سىلىنىڭكى بەك ياخشى بولۇشۇڭنىڭكى سەۋەبى، ئاللا تائالا مېنى مەدھىيلەپ، بەك ياخشى دەپ باشقىلاردىن ئەڭ يۇقىرى دەرىجە مۇشۇنداق كۆرۈشنىڭكى سەۋەبى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى دېدى ئەبۇ ھۇرەيرە، ئادەملەرنىڭكى ياخشىسى ئادەملەر ئۈچۈن. ئادەملەرنىڭكى ياخشىسى ئادەملەر ئۈچۈن. يەنى ئادەمنىڭ ئادەمگە نىسبەتەن ياخشى بولۇشى نەدە ئۆلچەم دېسە، مانا ئېپكەنلەر ئۇلار، بۇ ئادەملەر ھېلىقى باشقا بىر ئادەمنى زەنجىردە پۇت-قول باغلاپ، ئاشتاق ئەكېلىدۇ. ئۇ زەنجىر ئۇلارنىڭكى گەدىنىدە بولغان ھالەتتە. يەنى ئۇلارنىڭكى گەدىنىدە زەنجىر بار. زەنجىر ئېسىپ، ئاشتاق باغلاپ، ئەسىر ئېلىپچۇ، ئاشتاق نېمە قىلىدۇ؟ مانا ئادەمنى ئانىچۇ ئۆلتۈرمەي، ئاشتاقچۇ، مۇشۇ ئەمىرنىڭكى، ئۇمارالارنىڭ قېشىغا ئەكېلىدۇ. ھەتتاكى شۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ ئەمدى؟ مۇسۇلمان بولمىغان ئاشۇ ئادەملەرنى ئولجا ئېلىپ، يەنى ئەسىر ئېلىپ، ئاشتاق زەنجىر بىناسى سېلىپ، پۇت-قولغا، بوينىغا، ئاشتاق كەلگەندىن كېيىن، بۇ قانداق قىلىدۇ؟ ھەتتاكى كىرىدۇ بۇلار، ئىسلامغا كىرىدۇ. مانا مۇشۇ ئىسلامغىچۇ كىرىدۇ. مانا ئاشۇ ئادەملەرنىڭكى ئاشۇ ئۇرۇش قىلىپ، جىھاد قىلىپ، كاپىرلارنى ئەسىر ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن پۇت-قولىنى ئۇنىمىسا ئۇنىماي سۆرەپ ئەكىرىپ، ئىسلام يۇتىدىغان مەركەزگە ئەكىرىپ، ئاندىن كېيىن بۇ كەلگەن بۇ ئەسىرلەرنىڭ ئۆزى بۇ يەردە تەسىرلىنىپ، ئاندىن كېيىن بۇنىڭ نېمە بولغان گەپ؟ ئىسلام دىنىغا كىرگەن گەپ. يەنى مۇشۇ ئىشقا سەۋەب بولغان ئاشۇ مۇجاھىدلارنىڭكى ئۆزى، ئاللا يولىدا جىھاد قىلغان كىشىلەرنىڭ ئۆزى ئەڭ ياخشى كىشى مانا مۇشۇ بولىدۇ. دەيدۇ. ئەڭ ياخشى كىشى شۇ، مۇشۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىنىڭكى ئاساسىي غايە مەقسىتى پۈتكۈل ئىنسانىيەتنى ئىسلام دىنىغا ئەكىرىش. يەنى ئىسلام دىنىغا كىرىشنى بۇنىڭ ئۈچۈن تەشەببۇس قىلىدۇ. ھەرگىز ئىسلام دىنى ئىنسانلارنى يوق قىلىپ، بۇ شەھەرنى، يەر شارىنىڭ ئۆزىدە يوق قىلىش ئەمەس. ئالدى بىلەن مانا دەۋەت، دەۋەت بولغاندىن كېيىن دەۋەت قىلىش ئارقىلىق ئۇلارنى مانا ھەقىقەتنى يەتكۈزۈپ، ئەقىلنى ئۆتكۈزۈپ، ئىسلام دىنىغا ئەكىرىش. بۇ، ئۇ يەردە ھەممىنى ئاپىرىپ، بىر ۋاسىتىدە ئاپىرىپ جىھاد قىلىمەن دەپ كاپىر بولسا ئۆلتۈرىدىغان ئۇنداق ئىشچۇ يوق. بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭكى مانا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە قىلىپ بەرگەن پىرىنسىپ ۋە ئۇسۇللىرىغا خاتا. خاتا. ئۇ قانداق؟ يەنى بىر يەر جىھاد قىلماقچى بولسا، ئۇرۇش قىلماقچى بولغان بولسا، ئالدى بىلەن قىلىدىغان ئىش ئۇلارنى نېمە قىلىمىز؟ ئۇنى دەۋەت قىلىمىز. دەۋەت قىلىپ، سىز مۇسۇلمان بولۇڭ. ئەگەر مۇسۇلمان بولمىسىڭىز، مۇنداق بولىسىز، ئانداق بولىسىز. ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىسىڭىز، سىز نېمە قىلىڭ؟ ئۇ چاغىڭىزدا تۆلەڭ، نېمە دېدىم، باج تۆلەڭ. يەنى ئىسلام ھاكىمىيىتىنىڭ دائىرىسىنىڭ ئىچىگە كىرىڭ. باج تۆلەيسىز ئايدا ياكى كۈندە، يىلدا. بۇنىڭغا ئۇنىڭ. ئۇنىڭغا ئۇنىمىسىڭىز، ئاندىن كېيىن قانداق قىلىمىز؟ مانچە كۈنلۈك مۆھلەت بېرىمىز دەپ ئويلىنىپ بېقىڭ دەپ، ئاندىن كېيىن ئان ئۇرۇشنى ئۇ چاغدىچۇ نېمە قىلىمىز؟ باشلايمىز. مانا ئۇرۇشنىڭكى ئەسلى ئۇسۇلىچۇ مانا بۇ. بۇ بولغاندىكىن بۇ يەردە ھەرگىز بىۋاسىتە ئاپىرىپ، شۇڭا ئىسلام دىنىمىزگە ئۇرۇشنىڭ ئۆزى بىۋاسىتىلە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنە ۋاقتىدىكى ئۆزى نېمە؟ مەككىدىكى ۋاقتىنىڭ ئۆزىدە پەرز بولغان ئىش شۇ ئەمەس. ئۇ قاچان پەرز بولدى؟ مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، بىر قانچە يىلدىن كېيىن، ئاندىن كەلگەن كېيىن دېگەن بولمىدى. كەلگەندىن كېيىن بولماي، ئاندىن كېيىن أذن للذين يقاتلون، قتل بأنهم، أذن للذين دېگەن، يقاتلون بأنهم ظلموا دېگەن زۇلۇم قىلغان كىشىلەرنى ئۆلتۈرگەنلىك سەۋەبىدىن ئەمدى ئۇرۇش قىلساڭ بولىدۇ دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئاندىن كېيىن جىھادقا نېمە قىلدى؟ رۇخسەتچۇ بەردى. مانا رۇخسەت بېرىپ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن بەدر ئۇرۇشى بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇ ئۇرۇش، ئاندىن كېيىن بۇچۇ بولدى. بىۋاسىتە ئۇنداقچۇ بولغان ئۇرۇشچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى شۇ جىھادنىڭكى ئاساس مەقسىتىمۇ، يەنى ئىسلام دىنىمىزنىڭكى دەۋىتىگە توسالغۇ قىلىپ، ئۇنى ئۇنىماي قارشى چىققان كۈچلەرنىچۇ ئۇنى قىرىپ يوقىتىش. مانا تىنچ-ئامان پۈتۈن ئىنسانىيەتكە دىننى، ئىسلام دىنىنى يەتكۈزۈش. بۇ جىھادنىڭ مەقسىتى شۇچۇ، شۇ. يەنى مۇسۇلمانلارنى، كىشىلەرنىڭ ئۆزى مۇسۇلمان قىلدۇرۇش. ئانداق بولغاندىكىن، ما ئادەمنىڭكى مەقسىتى ما ئاشۇنداق ئولجا ئېلىپ، ئاشۇنداق كەلگەن بولغاندىكىن، ئۇ چاغدا شۇنىڭكى سەۋەبى بىلەن ما ئەسىر ئېلىنغان ئادەم مۇسۇلمان بولغاندىكىن، دېمەك، بۇ ئىككىسىنىڭ غايىسى ئوخشاش بولدى. يەنى دېمەك، بۇ ئادەملەرنىڭ ئۆزىمۇ ناھايىتى كاتتا ئادەملەرچۇ بولدى، دەيدۇ. بۇ يا جىھاد قىلىپ، ئاشۇنداق بولسۇن ياكى جىھاد قىلماي، باشقا بىر يەردە مۇشۇنداق بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزى بولدى، مۇنداق بىر كاپىر ئەمەس، كاپىرگە ئادەملەرنىڭ ئۆزى مۇنداق ئېلىپ، ئاندىن ئەسىر ئېلىپ، مۇنداق ئېلىپ ئەكەلىدىغان ئىش. يەنى بۇنداق بولسا، بۇ ئەڭ ياخشى كىشى دەپ قارايمىز ئىسلام دىنىدا، دەيدۇ. بۇ يەردە ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس، مېنىڭ غايىسى، مەقسىتى شۇ. بۇ يەردە ئۆز ئىچى تالاش-تارتىش قىلىپ ئۇنداق قىلىش ئەمەس. شۇڭا مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالى ھازىر ئىچكى تەرەپتىن نىزا، ئىچكى تەرەپتىن بۆلۈنۈش، ئۆز ئىچىدىكى بولغان ئىختىلاپ بىلەن قېلىپ قالدى. قېلىپ قالغاندىن كېيىن بۇ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ ئامانەتنىڭ ئۆزى توغرا بىر شەكىلدە ھازىر نېمە قىلالمايۋاتىدۇ؟ رىئايىچۇ قىلالمايۋاتىدۇ. رىئايە قىلالماي، ھەتتاكى مۇسۇلمان بولغان ئادەملەرنىڭكى ئۆزىنىمۇ ئىسلام دىنىدىن چىقىپ كېتىشكە سەۋەب بولۇۋاتىدۇ. مانا ھازىر كۆرۈۋاتىمىز، بىزنىڭ رايونلىرىمىزغا مانا ئاشتاق قىلىۋاتسا، قالغانى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنى كۆز يۇمۇپ قاراۋاتىدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بىر رىسالەتنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئىنسانلارنىڭكى، ھازىرقى ئۈممەتنىڭكى ئۆزىچۇ بۇنى ئادا قىلالمايۋاتىدۇ. ئادا قىلمىغاندىن كېيىن، يەنى دېمەك، نېمە قىلماقچى ئاللا تائالانىڭ ئايەتكە ئاساسەن؟ مانا ئۇنى كەتكۈزۈۋېلىپ، ئۇنى ئاللاغا مانا ئىشىنىدىغان، ئاللا نېمىسى ماقۇل دەيدىغان، ئاللا يولىدا جىھاد قىلىدىغان كىشىلەرنى نېمە قىلىمەن؟ ئەكېلىمەن ئۇنىڭ ئورنىغا. دېگەن نېمە بار؟ مەزمۇندا ئايەت بار. يەنى مۇشۇنداق بولغان گەپ. بۇ بولمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى بىر ئامال قىلىپ، بۇنى يوقىتىپ، ئاندىن كېيىن قايسى بىر ئەۋلادلارنى چىقىپ، ئۇنى ئۇ ئىشنى قىلىدىغانچۇ قىلىدۇ. بۇ جەزمەن بولىدۇ. بۇنداق ھاكىمىيەت دۇنيانىڭ ئىشى بۇنداقچۇ بولمايدۇ. 33-ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا تائالا ھەيران قالىدۇ دەيدۇ. قوشۇپ كېتىپ، يەنى بىر قومدىكى كىرىدۇ ئۇ قوم جەننەتكە، مانا نېمە بىلەن؟ سەلاسىل، سىلسىلۇن دېگەن گەپ، زەنجىر دېگەن گەپ، زەنجىرلەردە. يەنى زەنجىرلەردىكى بولغان ئىنسانلار جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. بۇنىڭدا ئاللاچۇ ھەيران قېلىپ، ناھايىتى قوشۇپ كېتىپ، ئۇلارنىڭكى ئەمىلىنى قوبۇل قىلىپ، مۇشتاقچۇ بوپ كېتىدۇ ئاللا، دەپ پەيغەمبەر مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە من قوم يدخلون الجنة بسلاسل. ياكى بىر قومدىكى كىرگۈزۈلىدۇ ئۇلار جەننەتكە، مانا ئۇلار سىلسىل، يەنى زەنجىرنىڭكى ئۈستىدە بولغان ھالەتتە. يەنى ئۇلارنىڭكى ما دۇنيادا زەنجىر باغلاپ ئەكىرىپ، كۇپۇرنىڭكى يۇرتىنىڭكى ئۆزىدىن ئىسلامىي دىيارىغا ئەكىرىپ، زەنجىر ئەكېلىدۇ، ئەكەلگەندىكى بۇ قانداق قىلىدۇ؟ ئاندىن كېيىن جەننەتكىچۇ كىرىدۇ. يەنى ئىمان ئېيتىپ، ئانىڭكى سەۋەبى بىلەن ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ مۇسۇلمانچۇ بولىدۇ. بۇنىڭغا قاراپ ئاللا تائالا كۆردۈڭمۇ ما ئىنسانلارنى؟ مەن مۇسۇلمان بولمايمەن دەپ ئاشۇنداق ئۇرۇش باشلاپ قىپتى، ما كىشى، ياخشى كىشىلەرنىڭكى ئۆزى مۇجاھىد، جىھاد قىلىۋاتقان، ئۇرۇش قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى كۆردۈڭمۇ؟ ئانى، ھېچقانداق قىلماي، يا ئۇرۇپ ياكى تىللاپ ياكى ھاقارەتلەپ ئۆلتۈرۈپ قىلماي، ئۇنى زەنجىرگە سېلىپ، مانا ما يەرگە ئەكىپ، شۇ ۋاسىتە بىلەن مۇسۇلمانلارنىڭ ئىسلام دىنى ما يەرگە كىرىپ، ئاندىن مۇئمىنچۇ بولدى. مانا ئىمان ئېيتتى. ئىمان ئېيتىپ، بۇ ئادەم جەننەتكە كىرىپ كەتتى ئەمەسمۇ؟ مۇنداق ئىش بولىدۇ دەپ ئاللا تائالا، يا بۇ يەردە ئەمدى ئاللا ھەيران قالىدۇ دېگەننىڭ ئۆزى رەسمىي ئىنساندەك نېمە ئەمەس. يەنى ھەيران قالىدۇ، خۇشال بولىدۇ. ئاللا قوبۇل قىلىدۇ بۇلارنىڭ ئەمىلىنى، 100% ئەمەلچۇ قوبۇل قىلىدۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. بۇنىڭ مەنىسى نېمە دېگەن گەپ؟ بۇ ئىككىسى ئىمام بۇخارىي رىۋايەت قىپتۇ. بۇ ھەدىستىكى مەنىسى مۇنداق. ئەسىر ئېلىنىدۇ ئۇلارنى ۋە كىشەنلىنىدۇ ئۇلارنى. ئاندىن كېيىن، مۇسۇلمان بولىدۇ ئۇلار، مۇسۇلمان بولۇپ شۇڭا جەننەتكە كىرىدۇ. مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا مېنى بولىدۇ، ناھايىتى خوش بولۇپ كېتىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە نېمە چىقىدۇ ئاساسەن؟ بىر ئادەمنىڭكى ئىسلام دىنىغا كىرىشكە سەۋەب بولۇپ قېلىش، بۇ ئەڭ نېمە ياخشى ئىش. چۈنكى ئىسلام دىنىنى ئەۋەتىش، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىشتىكى ئاساس مەقسەت قۇرئانى كەرىمدە چۈشۈشتىكى نېمە؟ پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى ھەممىسى ئىنسان نېمىگە؟ ئىسلام دىنىغا كىرىش. بۇ مەقسەت، بۇ غايىچۇ بۇ. بۇ بولغان بولغاندىكىن، بۇ غايىگە ما ھەدىستىكى ما قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنىڭغا رىئايە قىلدى. رىئايە قىلدى. ھازىر بۇنى تۈگۈش، يەنى غەيرىي مىللەتكە يەتكۈزۈشتىن باشقا، ئەمدى باشقا مىللەتلەر بار. باشقا مىللەتلەر، قىلىۋاتىدۇ، يەنە باشقا، ھېلىقى، مىللەتلەرگە، باشقا كىشىلەرگە دىن يەتكۈزىمىز دەپ، ئاشۇ ھەر جاپانى تارتىپ ئاشۇنداق قىلىۋاتىدۇ. ئەمما بىزچۇ ۋە ئۇنىڭدىن باشقا مەلۇم نېمىلەرچۇ، بىز ئۆز ئىچىمىزدىكى مۇشۇنداق خاتا ئېتىقاد، خاتا پىكىرلەرنىڭكى ئۆزىنى، ھەم شۇنىڭدەك مەن مۇسۇلمان دەپ ئىسلام دىنىغا كىرمىگەن كىشىلەرنى دەپ مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىۋاتقان ئىش بار، ھازىر ھەپىلىشىۋاتقان ئىش بار. بىزنىڭ قىلىنىۋاتقان تەبلىغ ۋە بىزنىڭ قىلىۋاتقان مۇشۇ لېكسىيە ۋە ئۇنىڭدىن باشقا مۇھازىراتنىڭكى ھەممىسى ئۆز ئىچىمىزگە بولۇۋاتىدۇ. چۈنكى ئۆز ئىچىدىكىنى تۈزەلمەي، تۈزۈلۈپ بولالمايۋاتقان گەپ. ئەگەر بۇ ئىشنىڭكى ئۆزى رەسمىي تۈزۈلۈپ بولغان بولسا، ئاندىن كېيىن بىزمۇ ياكى باشقا كىشىلەرمۇ، مەن دىننىچۇ باشقا مىللەتلەرگە يەتكۈزدۇق دەپ، ئۇندىن كېيىن ئىشنىچۇ قىلدۇق. بىزنىڭ دەردىمىز جىق، يەنە مۇستەملىكە بولدۇق. مانا تارىختىن بۇيان ھېچقانداق ۋاقىتىمىزدا كۆرۈلۈپ باقمىغان بىر زۇلۇمنى ھازىر كۆرۈۋاتىمىز خىتايلار تەرىپىدىن. مۇشۇنداق بولغاندىكىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىشلىرىمىز ۋە ئۆزى بىر مۇشۇنداقچۇ بولۇۋاتىدۇ ئەمدى. 34-، ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شەھەرلەرنىڭكى، ئاللاغا شەھەرلەرنىڭكى ئەڭ سۆيۈملۈكى، مانا ئۇ شەھەرلەرنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ مەسچىتلىرىدۇر. ۋە شەھەرلەرنىڭكى ئاللاغا ئەڭ دۈشمەن كۆرۈلىدىغىنى، مانا ئۇ شەھەرلەرنىڭ نېمىسىدۇر؟ بازارلىرىدۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى، ئەھەببۇل بىلاد. بىلاد دېگەن نېمە؟ نېمە؟ بىلاد دېگەن ئۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى بەلەدۇن. بەلەدۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ بىز ئەمدى نېمە شەھەر دەپ ئاتايمىز، ئۇيغۇرچە تەرجىمە قىلىپ. ئەمما بۇ بەلەدۇننىڭكى مەنىسى بىر قانچە خىل مەنىدە كېلىدۇ. يەنى بۇ شەھەر دېگەن گەپنىڭكى ئۆزى، بىر رايون. بۇنى بىلىدۇ، بەلەدى دەپ ھازىر ئىشلىتىۋاتقان نېمىسىنىڭ ئۆزى شۇ. ھەر بىر رايون، رايونلارنىڭ ئۆزىنى، ئايرىم بىر بۆلەكنىڭ ئۆزىنى بەلەد دەيدۇ. ئۇنىڭدىن باشقا بەلەدۇن دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ بەلەدۇننىڭكى مەنىسى ئۆزى زېمىننىڭ ئىچىدىكى مەلۇم بىر جاينىڭكى ئۆزىنىمۇ كۆرسىتىدۇ. يەنى بۇ يەردە مەلۇم بىر جاينىڭ ئۆزىنى، يەنى مۇشۇ ھېلىقى، نېمىلىك دەيمىز، ئەمدى جۇغراپىيىلىك ئورۇننىڭكى ئۆزىنى، ئىقلىم، مۇشۇنداق رايونلارنىڭ ئۆزىنى ئاتالغان ئۆزىنىمۇ، مانا زېمىن مەنىسىدىكى بەلەد دەپ مۇنداق نېمە قىلىدىغان ئىش بار، ئىشلىتىدىغانچۇ ئىش بار. ئەمدى زېمىننىڭ ئىچىدىكى بىر مەلۇم جاي. يەنى دېمەكچى بولغىنى، ئاللا تائالاغا زېمىننىڭ ئىچىدىكى ئەڭ سۆيۈملۈك جاي نېمىدۇر؟ مەسچىتىدۇر. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئۇ يەر سۆيۈملۈك بولىدۇ؟ چۈنكى ئۇ جاينىڭ ئۆزىدە مانا ئاللانى زىكىر قىلىدىغان، ئاللانى ئەسلەيدىغان، ئاللاغا ئىبادەت قىلىدىغان، قۇرئانى كەرىم، ئوقۇلىدىغان، مانا، قۇرئانى كەرىم ئوقۇتىدىغان، مانا تەبلىغ ئەھكام قىلىدىغان، تەبلىغ ئەھكامچۇ ئاڭلايدىغان، مانا مۇشۇنداق ئىلىم ئۆگىنىدىغان، ئىلىم ئۆگىتىدىغان، مانا ياخشى ئىشنى قىلىدىغان بىر جاي. مانا بۇ جاي ئاللاغا نېمە؟ ئەڭ سۆيۈملۈكچۇ جاي. ئەمدى ئانداق بولغاندىكىن ئەڭ سۆيۈملۈك جاي مۇشۇ بولغاندىكىن، يەنى دېمەك، نېمە دېگەن گەپ چىقىدۇ بۇ يەردە؟ مەسچىتكە ھېلىقى، نېمە ئۇ؟ ئەڭ ياخشى، ھەممىڭ مەسچىتكە بېرىپ قىلىڭلار دېگەن ئەمەس. بۇ مۇشۇنداق جاي بولغاندىكىن شۇنداق جاينى سىز نېمە قىلىڭ؟ جىق، كۆپەيتىڭلار دېگەن گەپ. يەنى كۆپەيتىڭلار، چۈنكى ھەممە جاينىڭ ئىگىسى، ھەممە يەرنىڭ ئىگىسى ئاللا بولغاندىكىن، مانا ھەممە يەرنىڭ ئۆزىدە ئاللانىڭ گېپىنى قىلىدىغان، ئاللانىڭ زىكرىنى چوق قىلىدىغان، قۇرئاننى ئوقۇيدىغان، مانا زىكىر، تەسبىھ، ئىستىغپار، ئىلىم ئۆگىنىدىغان ۋە ئۆگىتىدىغان، تەبلىغ ئەھكامنى قىلىدىغان، مانا مۇشۇنداق يەرچۇ بولۇپ كەتسۇن. بولۇپ كەتسۇن دېگەن گەپ. ئەمدى شەھەرلەرنىڭكى ئاللا تائالاغا ئەڭ دۈشمىنى، يەنى زېمىننىڭ ئىچىدىكى جايلارنىڭكى، ماكانلارنىڭكى ئاللا تائالاغا ئەڭ دۈشمەن كۆرۈلىدىغىنى نېمە؟ شۇ زېمىننىڭكى ئىچىدىكى نېمە ئۇ؟ بازار بولغان يەردۇر. مانا بازار بولغان يەرنىڭكى ئۆزىنى ئاللا ئەڭ نېمە قىلىدۇ؟ سەت كۆرىدۇ. چۈنكى ئۇ بازاردا ھەممىمىزگە مەلۇم، يەنى يالغانچى، ئالدامچى، ھەر خىل ئوغرى، يانچۇقچى دېگەنىدەك پۈتۈن بۇزۇقنىڭ ئىشى ئاشۇ يەرگە نېمە قىلغان؟ مەركەزلەشكەن. ئانداق بولغاندىكىن، بۇنداق بىر مەركەزلەشكەن ئاللا ياخشى كۆرمىگەندىكىن، دېمەك، ئۇنداق بىر يەرنى زېمىننىڭكى ئۆزىچە قىلماڭلار. ئۇنىڭغا ئىمكانچۇ بەرمەڭلار. ئۇنىڭغىچۇ ھېچقانداق بىر ئادەم ئاشتاق قىلىمەن دېسە، ھەرگىز ئۇنىڭغا يول قويماڭلار. ئۇنى توسۇڭلار. تەبلىغ قىلىپ، قولۇڭ بىلەن، پۇتۇڭ بىلەن، ھەرىكىتىڭ بىلەن، سۆزۈڭ بىلەن مۇشتاقچۇ قىلىڭلار. ئۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلمىسۇن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە بولمىسۇن دېگەنچۇ گەپ. ئەمدى بۇ يەردە ئەبغەزۇل بىلاد، شەھەرلەرنىڭكى ئەڭ دۈشمەن كۆرگۈچىراق ئەمەس، بۇ يەردە ئەبغەز، مەبغۇز دېگەن ئىسىم مەپئۇل مەنىدە، يەنى دۈشمەن كۆرۈلىدىغان دېگەن گەپ بولدى. ئەسلىدە ئىسىم تەپزىلنىڭكى ئىسىم تەپزىل بولۇشى ئىسىم پائىلنى تەپزىل قىلىش مەنىدە كېلىدۇ. بۇ يەردە ئەمدى ما ئەبغەزنىڭ ئۆزى ئىسىم مەپئۇلنى، تەبغىز، يەنى تەپزىل قىلىشتا كەلگەن گەپ. ئەمدى بۇ يەردە ھەر قانداق، يەنى دېمەكچى بولغىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر بازارغانىڭكى ئۆزى كەلمەڭلار، ئۇنداقچۇ تۇرماڭلار، ئۇ يەرگە بارماڭلار دېمەكچى ئەمەس. ئۇ يەرچۇ ئەمەس. چۈنكى ئۇنداق بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەرنىڭ ئۆزى بازاردا ياشايتتى، بازارغا باراتتى، بىر نەرسە ساتتى، بىر نەرسە ئالدى، نېمە قىلاتتى. ھەم ساھابىلەرمۇ شۇنداقتى. يەنى دېمەك، غايىچۇ مۇشۇ. ئەمدى مۇشۇ ئېتىبار بىلەن، بازاردا مۇشۇنداق بولغان ئېتىبار بىلەن، شۇڭا تۆۋەندە كەلگەن ھەدىستە، مەن سەلەپلەرنىڭكى ئۆزى، ساھابىلەر ۋە ئۇنىڭدىن باشقا ئالىملارنىڭ ئۆزى بازارغا بېرىشنىڭكى ئۆزىنى ياخشى كۆرمەيتتى. ئوبدان ئادەمنىڭ ئۆزى بازارغا بېرىشنى ياخشى كۆرمەيتتى. چۈنكى ئۇ يەردە مانا بولۇپمۇ ھازىر كۆرۈۋاتىمىز. ئاساس مۇشۇ پاسكىنا، مۇشۇنداق سەت قىلىقنىڭكى ئۆزى ئادەم توپلاشقان رايونلاردا، جايلاردا بولىدۇ. ئەمما يېزا قىشلىقلاردا ناھايىتى ئاز. ئۇچۇ ئۇ يەردە بولمايدۇ. شۇ بۇ ئېتىباردا شۇڭا ھايات بولۇپ قالامدىكى دەپ شۇ ئۇ يەردە بېرىشنى تەرغىب قىلمايدىغان سەۋەبچۇ شۇ. يەنە 35-ھەدىس. سەلمان پارسى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، ئۆزىنىڭ سۆزىدىن. يەنى بۇ سالمان رازىياللاھۇ تائالا سۆزى ئىكەن، بۇ ھەدىس ئەمەسكەن. دېدى سالمان، لا تەكۇنەننە، ھەرگىز بولمىغىن سەن، ئەگەر قادىر بولۇپ قالساڭ، بىر كىشىنىڭكى ئەۋۋىلىكى كىرىدۇ بازارغا. سەن بازارغا كىرىدىغان بىرىنچى كىشى بولۇپ قالما، كۈچۈڭ يەتكەن قەدەر. ئەمما زۆرۈر بولۇپ قېلىپ كىرمىسەڭ بولمايدۇ، مەيلى. ۋە بولمىغىن سەن شۇ بازاردىن چىقىدىغان كىشىنىڭ ئاخىرىمۇچۇ بولما. كۈچۈڭنى يەتسە دەيدۇ. چۈنكى بۇ بازار دېگەن شەيتاننىڭكى ئۇرۇش مەيدانىدۇر. شەيتاننىڭ نېمىسى ئۇ؟ مەرىكە، يەنى ئۇرۇش قىلىدىغان مەيدان. يەنى ياخشى ئادەم بىلەن يامان ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا شەيتانلاشقان ۋە سالىھ، مەلەكلەشكەن ئادەملەرنىڭكى نېمە قىلىدىغان، ئۇرۇش قىلىدىغان جاي. شەيتان ئايەت نېمە قىلىدۇ؟ ئا ئادەمنى ئۇرۇشىمەن دەپ، ئۇ ئادەمنى ئازدۇرىمەن دەپ ئۇرۇش قىلىدىغان گەپ. قىلمىغان ئىشنى قىلمايدۇ. ۋەيلا شۇ بازارنىڭكى ئۆزىدە تىكىدۇ شەيتان ئۆزىنىڭ بايرىقىنى. ھە، مېنىڭكى ئەمدى ئىشىم رەسمىي كۈچۈم يەتتى دەپ كەلدىڭ، بايراقنى رەسمىي تىكىپ، مېنىڭ ئەمدى ھوقۇقۇم مۇشۇ يەرگە يەتتى دەپ پۈتۈن ئادەمنى ئازدۇرىدىغان يەرچۇ ئاشۇ. ئانداق بولغاندىكىن سېنىڭكى ئىمكانىڭ بار. مۇمكىنلا بولغان ۋاقتىڭىزدا بازاردىن بالدۇر، بازار بالدۇر بېرىۋېلىپ، كەينى چىقىدىغان ئىشنىچۇ قىلما. ئۇندا تولىچۇ بارما دەپ سەلمان پارسى رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دەپتۇ. ئەمدى، خوش، ئىشى بولمىغان ئادەمگە ئاشتاق بولۇشىچۇ كېرەك. ئەمما ئىشى بولغان ئادەمچۇ رىزىق تاپىدۇ، تىجارەت قىلىدۇ ۋە ھاكازا. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىر نېمە زۆرۈر. يەنى دېمەكچى بولغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر تەرەپتىن ساھابىلىرىنىڭكى، يەنى بازاردا مۇشۇنداق بىر ئىش بار. بۇنىچۇ تۈزىتىڭلار. ھەم بۇنداق بىر ئىش بار، ھەم دىققەت قىلىڭلار. سىز ئۇنداق ئىشقا بارماڭ، ئۇنداقچۇ ئىشقا يولۇقۇپ قالماڭلار. ئامال بار، زۆرۈر بولۇپ قالسا مەيلى. بولمىسا كەلسە كەلمەس، بازارغا بېرىپ ئايلىنىپ كېلىمەن، ئۇنداقچۇ دېمەڭلار. دېگەن بۇ يەردە بۇ مەنىنى شۇ نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. كۆردۈڭلارمۇ، ما دىنىمىزدا، بازارنىمۇ ياخشى كۆر، دۈشمەننىڭ يېرى مۇنداق دەپتۇ، ئانداق دەپ دېگەن ئەمەس. بۇ مەنىنى كۆرسەتمەيدۇ. ئەمدى بىكاردىن بىكار ئىش يوق ئادەم بولۇپ قالغان بولسا، يەنى شۇ مەقسەتتە يا شۇ ئىشنى قىلىمەن دەپ، شۇ يامان مەقسەت بارغان بولسا شۇنداق بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، ئۇ ئادەمنىڭكى تىجارىتى بار، دۇكىنى بار، شۇ ئىشنى قىلمىسا بولمايدۇ، بىر نەرسە ئالمىسا بولمايدۇ، ساتمىسا بولمايدۇ، ساتمىسا بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. بۇ يەردە بىكار، بىكار دېگەن گەپ. بىكار، بىكار ئۇ يەرگە يۈرۈپ مۇنداق قىلىمەن دەپ ئاشۇ قىلىشقىچۇ بولمايدۇ ئەمدى. ئوبدانچۇ نەرسە ئەمەس. يەنە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئىمام بەرقانى ئۆزىنىڭ سەھىھىدە سەلماندىن، دېدى سەلمان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى مانىڭدا، يۇقىرىقى ھەدىستىكى ئۆزىدە، سەلماننىڭ گېپى دەپتۇ ئەمدى. مانىڭدا ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلدى دەپ ما رىۋايەت مۇشتاق باركەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بولمىغىنسەن بازارغا بىرىنچى بولۇپ، باشتا كىرگەن كىشىنىڭ قاتارىدىن بولما. يەنە شۇ بازارنىڭكى ئۆزىدىن، مانا، ئەڭ ئاخىرى چىقىدىغان كىشىدىنچۇ بولما، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. نېمىشقا؟ فىھا بازا شەيتان ۋە پەررەخە دەپتۇ. مانا بۇ بازار نېمىدە؟ بازاردا كاكىلايدۇ تۇخۇم. شەيتان كاكىلايدۇ. يەنى شەيتان تۇخۇم تۇغىدۇ دەيدۇ. يەنى شەيتاننىڭكى ئاشۇ يامان ئىشنى ئاشۇ يەردە پەيدا قىلىدۇ. تۇخۇم تۇغدۇرغاندەك. ۋە ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ باشقا چىقىرىدۇ. پەررەخە. پەرخۇن دەيدۇ، باشقا دېگەن گەپ. يەنى شەيتاننىڭ ئۆزى ئاشۇ يەردە باشقا چىقىرىپ، تۇخۇملاپ، نېمە قىلىپ، پۈتۈن ئىشنىڭكى ئاشۇ مەركىزى، مەنبەسى ئاشۇ يەردە. ئانداق بولغاندىن كېيىن، ئامال بار سەن بازارغا بىرىنچى قېتىم كىرىپ، ئەڭ ئاخىرى چىقىدىغان كىشىلەردىنچۇ بولما، دەيدۇ. بۇ يەردە ئەمدى تۇرمۇش زۆرۈرلۈكى بار. دۇكان ئۇ باشقا گەپ ئەمدى. 36-، 36-ھەدىس. ئاسىمىن ئەھۋەلدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئابدۇللا ئىبن سەرجەستىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئابدۇللا ئىبن سەرجەس. دېدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېدىم مەن. يا رەسۇلۇللا، ئاللا سېنىڭ ئۈچۈن مەغپىرەت قىلسۇن، دېدىم. دېسەم، دېدى پەيغەمبەر، ۋەلەك. ساڭىمۇ ئاللا مەغپىرەت قىلسۇن، دېدى. دېگەندىكىن دېدى ئاسىم. ئەمدى بۇ ھېلىقى ئابدۇللا نەرجەسنى رىۋايەت قىلغان ئاسىم دېگەن ئادەم، يەنى تابىئىن. دېدىم مەن، قالاسىم. دېدىم مەن، دەيدۇ ئاسىم شۇ ئابدۇللاغا، ساڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىستىغپار ئېيتتىمۇ؟ دەپتۇ. بۇ چوڭ بىر ئىشتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا پالان ئادەم گۇناھىنى مەغپىرەت قىلسۇن دېگەن رەسمىي ئىجابەت. دېگەندىكىن ئەمدى ئايەدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەلەكە دېگەندىكىن ئەسلى ئىستىغپار ئېيتتى دېگەن گەپ. ئەمدى دېگەندىكىن دېدى بۇ ئابدۇللا، ھەئە، ماڭا ئىستىغپار ئېيتتى. ۋە شۇنىڭدەك ساڭىمۇ ئىستىغپار ئېيتتى. ماڭا ئەمەس، ساڭىمۇ ئىستىغپار ئېيتتى. دەپ شۇنداق دېدى. دەپ ئاندىن كېيىن نېمىشقا ئۇنداق دەيسەن؟ مەن تۆۋەنكى ئايەتتە. تىلاۋەت قىلدى ئاندىن كېيىن ئابدۇللا ما ئايەتنى. ۋەستەغفىر لىزەنبىكە ۋەلىلمۇئمىنىنە ۋەلمۇئمىنات دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. يەنى ئىستىغپار ئېيتقىن، ئى مۇھەممەد، سېنىڭكى گۇناھىڭ ئۈچۈن. مۇئمىنلار، مۇئمىن ئەر ۋە ئاياللار ئۈچۈن ئىستىغپار ئېيت دېدى. ئانداق بولغاندىكىن بۇ بۇيرۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نەچچە قاتار نېمە قىلىپ بولدى؟ ئىستىغپار ئېيتىپ بولدى. شۇنداق بولغاندىكىن مۇئمىننىڭ ئىچىدە سەنمۇچۇ بار، مۇئمىن ئەرلەرنىڭ ئىچىدە. ساڭىمۇ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق ئىستىغپارچۇ ئېيتتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم مۇشۇنداق بىر ياخشى ئىش قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا يا دۇئا قىلىپ ياكى ئىستىغپار ئېيتىپ قالغان بولسا، بىزمۇ ئۇنىڭكى قارشىلىقىدا نېمە قىلىشىمىز كېرەك؟ دۇئاچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئۇنىڭ قارشىلىقىدا، سىلىگىمۇ ئاللا تائالا مەغپىرەت قىلسۇن، سىلىدىنمۇ رازى بولسۇن دېيىشچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ ئەخلاق. 37-ھەدىس. ئەبى مەسئۇد ئەل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مەسئۇد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئانداق بىر ئىشنىڭ قاتارىدىندۇركى، تاپتى ئىنسانلار. ئىنسانلار يەنى تېپىپ ئالدى، يەنى ساقلاپ قالغان نەرسىنىڭكى قاتارىدىندۇر. بىرىنچى پەيغەمبەرلىكنىڭكى سۆزىدىن. يەنى مەندىن ئۆتكەن، بىرىنچى قېتىمدا ئۆتكەن، مېنىڭ ئالدىمدا ئۆتكەن نېمىلەر بار؟ پەيغەمبەرلەر بار. مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم، مۇسا دېگەنلىرىدەك. مانا بىرىنچى قېتىم ئەۋۋەلدە ئۆتكەن ئاش پەيغەمبەرلەرنىڭ گېپىدىن مانا ئىنسانلارنىڭ ئۆزى بۇنىڭدىن مىراس ئېلىپ، ئۇنى قالدۇقلاپ، مانا ساقلاپ كېلىۋاتقان ئىشىنىڭ قاتارىدىندۇر. ئۇ قاۋۇ دېسە مانا، ئىزا لەم تەستەھى فەسنەئ ما شىئتە دېگەن نېمىدۇر ئۇ سۆزدۇر. مانا بۇ سۆزنىڭ ئۆزى تا ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، تا مېنىڭ ئالدىمدىن ئۆتكەن ئىسا ئەلەيھىسسالام زامانى، ھەتتا مېنىڭ زامانىم كەلگۈچە مېنى ئىنسانلار ئۆز ئىچىدە مېنى مۇشۇ گەپنى ئۈچۈن ئالدىم ئارقا مېنى مىراس قالدۇرۇپ، مېنى ياد ئېلىپ، ئەستە ساقلاپ قالغان گەپلەر بۇ، دەيدۇ ئەمدى. دېمەكچى بولغىنى نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم گەپ دېگەن گەپ. ھەممە پەيغەمبەردىن مىراس قالغان گەپ. ئۇ نېمە دېگەن گەپ بۇ؟ قاچانكى سەن ھايا قىلمىساڭ، سەن قىلغىن، سەن ئانداق بىر نېمەسىنى قىلدىڭ. خالىدىڭ. خالىغان نەرسىنى سەن ھايا قىلمىساڭ قىلىۋەر دېگەن نېمىدە؟ مەنىدە. بۇ زاھىر بۇ. يەنى سەن ھايا قىلمىساڭ كىمدىن؟ ئاللادىن. چۈنكى ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، خەۋەردار بولۇپ تۇرىدۇ، مېنى ئۇقۇپ تۇرىدۇ. ھازىر مۇشۇنداق قاراپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن سەن مۇشۇ ئاللا مۇشۇنداق بولغان زات بولغاندىكىن بۇنى ھايا قىلما، يەنى يوق دەپ، يەنى ئىمانسىز بولساڭ دېمەكچى ئەمدى. يەنى ئىمانغا ئىشەنمىسەڭ، ئۇ چاغدا ئۆزى نېمە قىلساڭ مەيلى. نېمە قىلساڭ مەيلى، قىلىپ باققىنى، قىلساڭ قانداق قىلساڭ مەيلى. بۇنىڭ جازاسىچۇ ئۇزاق قالماي، نېمە قىلسا بۇنى كۆرىسەن. قانداق قىلسا ئانداق قىلماي ئۆلىسەن، ئۆلگەندىن كېيىن ئۇ دۇنيادىچۇ كۆرىسەن دەپ، بۇ ھەدىسنىڭكى ما مەزمۇنىچۇ، بۇنىچۇ بىلدۈرگەن تەھدىت. يەنە بىر مەنى، بۇ نېمە؟ ئىزا لەم تەستەھى دېگەن، قاچانكى سەن ھايا قىلمىساڭ دېسە، دېگەننىڭكى ئۆزى، يەنى سەن ئاللانىڭكى بارلىق ۋە بىرلىك ئىكەنلىكىگە ئىشىنىپ، ئاللا ھازىر كۆرۈپ تۇرۇۋاتىدۇ دېگەنلىكچە ئۇنى ئىشىنىپ، ئاشۇنداق قىلىپ، مانا سەن قاچانكى ھايا قىلمايدىغان بىر ئىشنى قىلساڭ، يەنى ئاللا كۆرۈپ تۇرىدۇ، مەن ما ھارام، ما گۇناھ بولغان ئىشنى مەن قىلمايمەن دېگەن ئاشۇ ئىشنى قىلماقچى بولساڭ، ئۇ خاتا، مانا ھارام بولمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ خاتا، ھارام بولمىغاندىن كېيىنلا سەن خالىغاننى قىلساڭچۇ بولۇۋېرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بىر ئىشنى قىلىش قىلماسلىقنىڭكى ئۆزىدە ئۇ ئىشنىڭكى ئىسلام دىنىمىزدا دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مانا مۇشۇنى قاراش كېرەك. ئەگەر ئۇ ئىشنىڭكى ئۆزى قىلىش دۇرۇس بولمىغان، ھالال بولمىغان ئىش بولغان بولسا، ئۇنىچۇ قەتئىيچۇ قىلىشقا بولمايدۇ. مانا ئۇ ئىشنىڭكى ئۆزى مانا ھالال بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئىش نېمىكەن؟ ھالالكەن. بۇنى رۇخسەت قىپتۇ ھەم بۇيرۇپتۇ. ئۇ چاغدا شۇ ئىشنىڭ ئىچىدىن قايسى ئىشنى كۆڭلىمىز خالىسا، تەبىئىتىمىز ماسلاشقان بولسا، شارائىتىمىز يار بەرگەن بولسا، مانا پەرز ئەمەلدىن باشقا ھەممىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئۆزىدە بۇنى قىل. يول نېمە؟ كەڭرى. مەن ئىشنى قىلالمىدىم، ساۋاب ئىشنى قىلالمىدىم، ئېتالمىدىم، ئۇنداق دېمە دەيدۇ ئەمدى. بۇ مەنىنى نېمە قىلىدۇ؟ بۇنى شۇ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى بىر ئىشنى قىلىش قىلماسلىقتا ئەڭ مۇھىم، مانا، ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىنى نېمە قىلىش، ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنى بىلىش. شۇنداق تۇيغۇدا بولۇش. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مۇشۇنداق مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ، مەن مۇشۇنى قالپاق قىلىپ، يەنى دەستەك قىلىپ، بۇنى، يەنى ئادەت قىلىپ، مەن مۇشۇندىن پايدىلىنىپ، ئىسلام دىنىغا لايىق بولمىغان، مۇسۇلمان، مۇئمىنغا لايىق بولمىغان ئىشلارنى شۇ قىلىۋاتىمىز. قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ ئىشنىڭكى نېمىسى نېمە؟ چۈنكى بۇنىڭكى ئېتىقادىدا ئاللا بار بىر دەپ مۇنداق ئاغزى چىققان بولسىمۇ، لېكىن رەسمىي بۇ ئىشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى قەلبىگىچە ئورۇن ئالمىغان گەپ. ئورۇن ئالمىغاندىكى گويا مېنى ئاللا كۆرمەيدۇ، ئاللا بىلمەيدۇ، قاراپ تۇرمايدۇ. ئاللا تائالا مېنى 99 ۋە ئۇنىڭ جىق سۈپەتلىرى بولغاندىكىن، مەن نېمە دەپ ئىمان ئېيتتۇق بىز؟ ئامەنتۇ بىللاھى كەما ھۇۋە بىئەسمائىھى. مەن ئاللا تائالاغا، ئاللانىڭ سۈپەتلىرى قانداق بولسا شۇنداق ئىمان ئېيتتىم دەپ بولدۇق. دەپ بولغاندىن كېيىن بۇ گەپ نېمە چىققاندىن كېيىن يالغان چىقتى. يالغان چىقتى. يالغان چىققاندىن كېيىن ھازىر مانا ئۇرۇشۇۋاتقان، تىللىشىۋاتقان، ھاقارەتلەۋاتقان، ئالداۋاتقان، كەمسىتىۋاتقان، غەيۋەت شىكايەتنى قىلىۋاتقان، كىشىنى سوقۇپ ئېلىۋاتقان، ئالداپ ئېلىۋاتقان، يالغانچىلىق قىلىۋاتقان، بەرمەيۋاتقان، ھە؟ مانا مۇسۇلمانلار بىرلىك بولسا، ئىتتىپاق بولسا، بۆلۈنۈۋاتقان، پارچىلىنىۋاتقان، ھەتتاكى ئۆزىنىڭكى بۆلۈنۈپ چىققانلىقىنى ئۆزىنى گويا چوڭ بىر ئىش قىلىۋاتقاندەك، ھەتتا ئايەت ھەدىسنى تارتىپ كەلتۈرۈۋاتقان. ئۆزىنىڭكى ھەقلىق دەپ مۇشۇنداق قىلىۋاتقانلىقىنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ نېمە ئىش؟ چۈنكى بۇنىڭكى ۋۇجۇدىدا ھايا، يەنى ھايا يوق دېگەن گەپ، ئاللانىڭكى كۆرۈپ تۇرىدۇ، ئاللا بىلىپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ، مەن ئاللاغا، مانا مەن مۇشۇنداق ئىشلىمەن دېگەن گەپ يوق دېگەن گەپ. ئۇ يالغان دېگەن شۇ گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق يالغانچىلىقتىن ئەخلاق بۇزۇلۇپ، مانا ئەخلاق بۇزۇلۇپ، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق خانىۋەيران بولۇشنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ. ئەگەر قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى دېگىنى بويىچە ئەمەل قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە بۇنداق بىر مۇسىبەت، بۇنداق بىر ئېغىرچىلىق ئەھۋالچۇ كەلمەيتتى. مانا ھەر قانداق نەرسىنىڭكى مۇشۇ ئېغىرچىلىق ۋە بۇزۇلۇش ۋە مۈشكۈلنىڭكى ئۆزى بولۇشى، چۈنكى ئۇ ئىشنىڭكى توغرا بولماسلىقى. توغرا، بۇ قانۇنىيەت، بۇ ئەقلىي تەرەپ ھەممە بۇنى قوبۇل قىلىدۇ. زادى تېلېفونۇم بۇزۇلسۇن ياكى بىر نەرسە ئىشلىمىسۇن، نېمە قىلسا، ئۇ چاغ ئۆزى نېمە بولىدۇ؟ يەنى دېمەك، ئاش نەرسىنىڭكى ئۆزى ئۆزىنىڭ خىزمىتى توغرا بىر شەكىلدە قىلالمىغان گەپ، ئانىچۇ، ئۇنىچۇ ساقلىيالمىغان گەپ. شۇ سەۋەبتىن ئاندىن كېيىن بۇ بۇزۇپ بىزگە بىر قاتار بىر گەپ كېلىپ، بىر كەلمەسلىك سەۋەبى شۇ، بۇزۇلۇش سەۋەبى شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭكى مۇشۇنداق بالايىئاپەت، مۇسىبەتنىڭ كېلىشنىڭكى ئۆزى، مانا بىزنىڭكى داۋا قىلىۋاتقان ئىمان ۋە ئىسلامنىڭكى ئۆزى بىزنىڭ ۋۇجۇدىمىزدا يوق، پەقەت ئاغزىمىزدا بار ياكى شەكلىمىزدە بار، كىيىم-كېچەكتە بار يا ساقالدا بار. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاللا تائالا ياكى، ئاللا تائالا بۇنى ئازابلاپ، بۇنىڭغا ئىبرەت يۈزىسىدىن مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. مانا بۇ ھايا دېگەن ئەڭ نېمە، ئەخلاقنىڭكى يۇقىرى تەرىپىدىكى نېمە ئۇ؟ ئەخلاق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئىنىسىغا مۇشۇنداق ئەگىشتۈرۈپمۇ سەن ھايا قىلدىم دەپ، مۇشۇنداق ئىش قىلامسەن، قىلمامسەن، ئەگىشى بولغاندا داق داق دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن بۇنداق ئىش قىلما. چۈنكى ھايا دېگەن ھەر قانداق ۋاقىتتا ياخشى ئىشنى شۇ ئېلىپ كېلىدۇ دېگەن نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. مانا ھازىر دەيلى، ھاياغۇ ھايا قېلىپ قالدىغۇ. ھايانىڭكى ئورنىغا ھايا قان، ھايانىڭكى ھازىر ھايا قان بولسا، ھايا دەپ مۇنداق تارتىنىپ قالغان بولسا، بۇنى مۇتەئەسسىپ، قورققانچاق، كېرەك كەلمەيدۇ، بۇ پەس، تۆۋەن دەپ، مانا مۇشۇ ھالەتچە ئومۇملىشىپ كەتتى. ئەمما ھايا قىلمايدىغان، مۇشۇنداق بەشەپ، مۇشۇنداق ئادەملەر بولسا، كىشىلەر بولسا، ئۇنى نېمە دەپ ئاڭلاۋاتىدۇ؟ تېخى قانچىكىن ئۆرەت جايلىرى ئېچىلىپ قالاي، ئېچىلىپ قالاي دېسە، بۇ دېگەن ئانداق قىلدى، ماڭكەن دېگەن مۇنداق قىلدى، ۋاي ئانداق قىلدى دەپ داڭلاپ، خەلى دېگەن ئۇ كۆزى قارايدىغان يەرگە مۇشۇنداقچۇ قاراپ كەتتى. بۇ نېمە قىلدى ئۇنى؟ مانا قەھرىمان كۆرسىتىۋەتتى. مانا ئۇنىڭ قارشىسى بولغان ھايالىق بولغان ئەر-ئاياللىرىمىز ۋە ھىجابلىق ئاياللىرىمىز ئۆزىنى مۇتەئەسسىپ، خارلانغان، بىلمەيدىغان، قارا دېگەنلىدەك مۇشۇنداق ھالەتچۇ قىلىۋاتىدۇ. مانا زامان قانداق بولۇپ كەتتى ھازىر؟ دەل ئۇنىڭ تەتۈرىچۇ بولۇپ كەتتى. بۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۆز ئىچىمىز بىلەن ئەمەس، ئۆزىمىز ئىسلاھ قىلىپ، يەنى تۈزەش، قۇرئان، ھەدىسكە ئاساسەن، مانا قايتىدىن ئويلىنىشىمىزچۇ كېرەك. 38-ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن مەسئۇد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر نەرسىنىڭ ئەۋۋىلىكى ھۆكۈم قىلىنىدۇ، ئۇ نەرسە ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا. قىيامەت كۈنى. قىيامەت كۈنى ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا بىرىنچى بولۇپ ھۆكۈم قىلغان نەرسە نېمىدۇر؟ نېمىدە بولىدۇ؟ قاندا بولىدۇ. قانلاردا بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچە دېدى. ئەمدى ئىنسانلار مانا ھەممىسىچۇ ئۆلىدۇ. بىرىنچى سۇنى تارتقاندىن كېيىن، ئىككىنچى سۇنى تارتقاندىن كېيىن، ئاندىن كېيىن پۈتۈن ئىنسانلار ھەممىسى تىرىك قوپۇپ، ئۇندىن كېيىن سوت مەيدانىغا بارىدۇ. سوت مەيدانىغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا ئۇ يەردىن ھەر بىر ئىنساندىن شۇ كۆرگەن ئۆمۈر قانچە مىنۇت، قانچە سېكۇنت، سائەت، ئاي، يىل بولغان بولسا، ھەر بىرىدىن، بىردىن، بىردىن نېمە قىلىدۇ؟ ھېسابچۇ ئالىدۇ. نېمە ئىش قىلدىڭ، قانداق قىلدىڭ دەپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ ھېساب ئېلىنىدىغان كىشىلەر نېمە ئىكەن؟ قان مەسىلىسىنىڭ ئۆزىدە. يەنى، ما ئادەمنى كىم ئۆلتۈردى، نېمىشقا ئۆلتۈردۈڭ دېگەن ئوتتۇرىسى بىر-بىرسىنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى تۇنجى بولۇپ مۇشۇنىڭدا ھېساب ئېلىنىدىكەن. بۇ ئادەم سوتلىنىدىكەن. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئادەم ئۆلتۈرۈش دېگەن مەسىلىنىڭ ئۆزى، مانا ئاللانىڭكى ئۆزىدىن باشقا ھېچقانداق بىر ئادەمگە رۇخسەت قىلماقلىق. بۇ ئادەم ئۆلتۈرۈش قەتئىي بولمايدۇ. شۇڭا ئادەم ئۆلتۈرۈش مانا ئىسلام دىنىمىزدا كۆرسەتكەن بىر قانچە سەۋەب بار. شۇ سەۋەب بولسا ئاندىن كېيىن ئۆلتۈرسەك ئاللا نامى بىلەن بولىدۇ، ئۇ چاغدا ھەق بولغان بولىدۇ. ئۇنىڭدىن باشقا قەتئىيچە بولمايدۇ. بىرىنچى بولۇپ مانا سوتلىغان ئادەم مۇشۇ بىر-بىرسى ئۆلتۈرۈشكە ئادەم بولىدىكەن دەپ، بولىدۇ دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى باشقا ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا رىۋايەت قىلغان ھەدىسى بار. بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مانا ئىنسانلارنىڭكى ئۆزى بىرىنچى بولۇپ مانا سوتلىنىدىغان، جاۋابقا تارتىلىدىغان ئىش نېمە؟ نامازدىن ھېسابلىنىدۇ، ھېساب ئېلىنىدۇ دېگەنچۇ ھەدىسى بار. ئەمدى بۇچۇ، ئەمدى ماۋۇ قان بىلەن ھېساب ئېلىنىدۇ، ھېساب ئېلىنغان نەرسە بىرىنچى قېتىم سوتلىنىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مۇئامىلە مەسىلىسىنىڭ ئۆزىدە. مۇئامىلاتنىڭ ئىچىدە بىز ئېۋالدى، يېۋالدى، ئۇرۇۋالدى، تىللىۋالدى، مۇنداق، خارلىۋالدى دېگەن مۇشۇ مەزمۇنلارنىڭ ئىچىدىكى بىرىنچى بولۇپ سورىلىدىغان نەرسە نېمە؟ قان مەسىلىسىنى سورىلىدۇ. ئەمما ئىبادەت مەسىلىسىنىڭ ئۆزىدە، ئاللا بىلەن بەندە مەسىلىسىنىڭ ئۈستىدىكى ئىشلارغا كەلسەك، ئۇنىڭدىكى ئىچىدىكى بىرىنچى بولۇپ نېمە ئەمەس، زاكات ئەمەس، يا روزا ياكى باشقا نەرسە ئەمەس، نامازدىن سورىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. ئۇ ھەدىس بىلەن شۇ مۇشتاقچە چۈشىنىمىز. ئەمدى 39-ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يارىتىلدى پەرىشتىلەرنى نۇردىن. ۋە يارىتىلدى جاننى ئوتتىن بولغان، يالقۇنجاپ چىققان ئوتتىن. ۋە يارىتىلدى ئادەمنى ئانداق بىر نېمە سۈپەتلەندى، ئۇ نەرسە سىل ئۈچۈن. سىل ئۈچۈن قۇرئانى كەرىمدە نېمە قىلدى؟ ئاللا تائالا سۈپەتلەپ بەردى، بىر قانچە خىل. ئادەمنى شۇنىڭدىن نېمە قىلدى؟ ياراتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ بىزگىچۇ خەۋەرچۇ بەردى. يەنى دېمەك، مانا بۇ پەرىشتەنىڭ ئۆزى نېمىدىن ياراتتى؟ نۇردىن يارىتىلدى. نۇردىن يارىتىلدى. نۇردىن يارىتىلغاندىكى شۇڭا ئۇلاردا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭكى بۇيرۇقىغا قارشى چىقىدىغان ياكى مەسىيەت ياكى مانداق قىلىپ قالغان ئىش بۇلارنىڭكى ۋۇجۇدىدىچۇ يوق. ۋۇجۇدى يوقكى، ئۇلار پەقەت ۋەھۇم يەپئەلۇنە ما يۇئمەرۇن. ئۇلار نېمىنى بۇيرۇلغان بولسا، ئۇلىچۇ شۇنى قىلىدۇ. ياق دەيدىغان نەرسىچۇ ئەمەس بۇلار. ئەمدى نۇردىن يورۇلدى. شۇڭا بۇ پەرىشتەنىڭ ئۆزى مانا جىسمى نۇرانىيدىن تەركىب تاپقان بىر جىسىمدىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ مەخلۇق. شۇڭا شۇ مەخلۇق بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا مۇشۇ نۇردىن يارىتىلغان، يەنى يۇمشاق جىسىمدىن يارىتىلغانلىقى ئۈچۈن شۇڭا پەرىشتەنىڭكى ئۆزى ھەر خىل سۈرەتتىچۇ بولالايدۇ. مەسىلەن، جىبرىئىل ئەلەيھىسسالام بىر قانچە خىل سۈرەتتە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، يەنى قۇرئانى كەرىمدە يەنە بىر قانچە قاناتلىق ۋە مۇشتاق بولىدۇ دەپ قۇرئاندا بار ھەم ھەدىستىچۇ بار. يەنى بۇ ئېتىبار بىلەن ھەر خىلچۇ بولالايدۇ. ئەمدى يارىتىلدى جان. جان دېگەن كىم؟ ئەمدى بۇ يەردە جاننىكى، ئۆزىنىڭكى بۇ يەردە جان دېگەن گەپنىڭكى ئۆزى ئىبلىس دېگەن گەپ بولدى. بۇ شەيتانلار. بۇ يەردە شەيتاننىڭكى ئەسلى رەئىسى ئىبلىس. ئىبلىس بولىدۇ. قانداقكى ئادەملەرنىڭكى ئاتىسى، مانا ئادەم، ئىنسانلارنىڭ ئاتىسى ئادەم بولغاندەك، شەيتانلارنىڭكى ئاتىسى ئىبلىس. بۇ يەردىكى جاننىڭكى ئۆزى ئىبلىس دېگەن گەپ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بۇ ئىبلىسنىڭكى ئۆزىمۇ، يەنى بۇ جاننىڭكى ئۆزىمۇ قانداقكى ئادەملەر مۇشۇنداق ئېلىپ تېگىشىپ ئاشتاق قىلغان بولسا، بۇ بۇنىمۇ شۇنداق قىلىدۇ. يەنى بۇ شەيتاننىڭ ئۆزى كىم؟ جىننىڭكى ئىچىدە چىققان نېمىلەر ئۇ؟ كاپىرلار. بۇ نېمە ئۇ؟ ئۇلار مانا شەيتانلار. ئەمما ئۇنىڭكى ئىچى، جىننىڭ ئىچىدە چىققان مۇئمىن مۇسۇلمانلارمۇ بار، ئۇ ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئانداق بولغاندىكىن جاننىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئوتتىن بولغان مارىجدىن ياراتتى. يەنى ئوتنىڭكى ئىچىدە يالقۇنجاپ تۇرىدىغان، تۆپىگە ئوتنى ياقساق، تۆپىگە يالقۇنجاپ چىقىدۇ، قارا مۇشۇنداق نېمە قىلىدۇ. يەنى بۇنى شۇنىڭدىن نېمە قىلدى؟ ياراتتى ئاللا دەيدۇ. يەنى دېمەك، بۇ شەيتاننىڭكى ئۆزىمۇ، يەنى ئىبلىسنىڭ ئۆزىمۇ ئاللا تائالا مەن مۇشۇ ماددىدىن ياراتقاندىكىن، دېمەك، ئۇنىڭكى ۋۇجۇدىدا داۋاملىق ئوتلۇق بار. ئوتلۇقنى تەلەپ قىلدى. شۇڭا ئوتلۇق بولغاندىن كېيىن بۇ دوزاخقا كىرىمەن دەپ ئاشۇنچە قىلىقلىق. ئەمدى شۇنداق ئاللا تائالا مۇكاپات تاپ ئاشتاق قىلسىمۇ، ئاخىرىدا ئۆزىنىڭكى تەبىئىتىنى تارتتى. چۈنكى ئوتنى ياراتقان ئوتقا بارىمەن دېمەك، دوزاخنىڭ ئوتىغا. مانا بۇ بولغان بولدى. ئەمدى بۇنىڭكى يەنە مارىجدىن ئىبارەت بولغان بۇنداق يارىتىلغاندىن كېيىن، يەنى دېمەك بۇ ساپ ئەمەس. ساپ ئەمەس بولغاندىن كېيىن بۇنىڭكى ئاشۇ پەرىشتەنىڭ دەل نېمىسى بۇ؟ ئەكسى بولغان بولدى. نۇر دېگەن ساپ، ئاپئاق، پاكىز. ما دېگەن پاسكىنا. ئوتنىڭكى يۇقىرى يالقۇن، قارىقۇمچاق بولغان يالقۇنچاق تەرەپتىن. ئەمدى پەرىشتەنىڭكى تەبىئىتى پەقەت ياخشى ئىشقا بۇيرۇش. ياخشىلىق چىقىدۇ مەنبەسى. شەيتاننىڭكى ئەسلى نېمىسى؟ شەيتاننىڭكى ئەسلى تەبىئىتى پۈتۈن پاسكىنىلىقنىڭكى، ئەسكى ئىشنىڭكى ھەممىسى شەيتاندىن چىقىدۇ، ئىبلىستىن. بۇ قانداق قىلىدۇ؟ بۇنىڭكى كېچە قىلىدۇ، كۈندۈز قىلىدىغان ئىشى قانداق قىلىپكى ئىنسانلارنى خاتا ئىشقا، مانا ھارام ئىشقا، گۇناھ ئىشقا نېمە قىلىش، ئۇنى بۇيرۇش، مانا دىندىن ۋە ئىسلام دىنىدىن چىقىرىۋېتىش. پەقەت شۇنى قىلىدۇ. قانداق قىلىپ پاراكەندە تۇغدۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىنى بۇ شەيتان، ئىبلىسلار ئىنسانلارنىڭ قەلبىگە بۇنى كۆچۈرۈپ، مۇشۇنداق شەكىلدىچۇ قىلىدۇ. بۇنىڭ تەبىئىتىچۇ شۇ. شۇڭا بۇ بۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئەدۇۋۋۇل لەكۇم دەپچۇ ئاشتاق دېدى. مانا بۇ شەيتان سىلىگە نېمە دېدى؟ ئوپئوچۇق، ئەدۇۋۋۇ مۇبىن، ئوپئوچۇق دۈشمەن دېدى. بىرسى مۇشۇ شەيتان كەلگەن ۋاقىتتا ئاشتاق دېدى. بۇ ئوپئوچۇق دۈشمەن دەپ. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم نەچچە قاتا ئۇ يەردە شۇ دەپ بولدى. بۇ ئىنسانىيەتنىڭ، يەنى بىر نېمە، پۈتۈن ئىنسانىيەتنىڭ. شۇڭا ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدە مۇشۇنداق خاتا، مۇشۇنداق ھەر خىل ئادەم ئەقىل كەلمىگۈدەك ئاشۇنداق خاتا، ھەر خىل قوبۇل قىلمىغۇدەك ئاشۇنداق پاسكىنا ئىشنى قىلىشنىڭكى ئۆزى ئارقىدا نېمە بار؟ شەيتانلار بار. بىر شەيتانلار ئۇنىڭكى ئاشۇ نېمىسىدە، مانا ئاشۇ كۈچ كېتىپ ئاشۇنداق تۇرمىسا ئۇ بولمايدۇ. ئەمدى شەيتان مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئازدۇرۇش بولغاندىن كېيىن، بۇلار ئەمدى قۇرئانى كەرىمدە دېيىلىدۇ ئەمدى. مەن بۇنى ئازدۇرىمەن دەيدۇ، ھەر خىل نېمە قىلدى، مۇشۇنداق قىلدى، قاندىكى ئاللا قىلساڭ سەن ھوقۇقنى بەر دەنى. ئەمما ئاللا دېدىكى، مۇخلىس، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ بولغان كىشىلەر سېنىڭكى ئۇ ئازدۇرۇش ھەققىڭ يوق، ئۇنى قىلالمايسەن. دېدى. ئاللا تائالا مۇشۇنداق خاتا قىلغاندىن كېيىن، ۋاي ئەمدى ئۇنى يوقىتىۋاتماي، ئاللا ئۇ يالۋۇرۇپ تۇرغاندىن كېيىن نېمە دېدى؟ ئى ئاللا، مېنى قىيامەتكە تەخىر قىلسىلا دېدى. ھە، ماقۇل دەپ تەخىر قىلىمەن دەپ ئۇ قىلدى. بۇ شەيتان ھازىر بار. ئەمدى شەيتان مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇ جىق بولغان ھەم جىق، ھەم بىزنىڭ كۆزىمىز كۆرمەيدۇ. مۇشۇنداق قەلبىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، قان ئاققاندەك بەدىنىڭ ئۆزىدە مۇشۇ بار دېگەننىڭ ئۆزى، يەنى سىزنىڭكى قاننىڭ ئۆزى يۈرەكتە، پۈتۈن ئەزالىرىدا قان ئۇنىڭكى ئوزۇق بولىدۇ. مانا ئوشۇ بارغاندەك، شەيتاننىڭكى ئۆزى بىر مۆمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭ پۈتۈن ئەمەللىرىدە مۇداخىلە قىلىدۇ. بار. مانا نامازدىمۇ بار، زاكىتىدىمۇ بار، قۇرئاندا بار، تەبلىغدا بار، ئىلىمدە بار، جىھادتىمۇ بار. ھەممە يەردە مۇداخىلە قىلىدۇ. قانداق قىلىپكى شۇ ئەمەلنىڭكى ئۆزىنى توغرا بىر شەكىلدە چىقىرىۋاتامەنكى دەپ چوق قىلىدۇ. شۇڭا بۇ تەس. بۇ ئىنسانغا نىسبەتەن ئەڭ چوڭ نېمە ئۇ؟ دۈشمەن. ئەمدى ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا قۇرئانى كەرىم بىزگە نېمە قىلدى؟ سۈپەتلىدى. توپىدىن ياراتتىم دېدى، مىن تۇراب. ئۇندىن كېيىن لايدىن دېدى، سەلسالىل كەلپەخخار. مانا ھىجى قاچىدىن، مۇشۇنداق ھالەتتە نېمە قىلدىم دېدى. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ نەپەختۇ فىھى مىن روھى. مەن ئۇنىڭغا نېمە قىلدىم؟ جېنىمنى پۈۋلىدىم دېدى. يەنى مۇشۇ شەكىلدە ئاللا ئادەم ئەلەيھىسسالامنى شۇ ياراتقان. يەنى ئادەم ئەلەيھىسسالام ئاللا تائالا مۇشۇ پۈتكۈل پلانېتنىڭ ئىچىدىكى يەر شارى دەپ ئاتالغان مۇشۇ زېمىننىڭ ئىچىدىكى ئېلىنغان تۇپراقتىن ياراتتى. تۇپراقتىن ياراتقاندىن كېيىن، دېمەك، ئىنسانلارنىڭكى ياشايدىغان جايى مانا مۇشۇ نېمىكەن؟ مۇشۇ زېمىنكەن. مۇشۇ يەردە نېمە قىلدى؟ مانا مۇشۇ يەردە ياشايدىكەن. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى مانا بۇ تەبىئىتىدە ھەم نۇرانىيلىق بار، ھەم شەھۋانىيدىن ئىبارەت بولغان بۇ زېمىنغا، يەنى تۇپراقنى، ما زېمىننىڭ خۇسۇسىيىتىنى ئالىدىغان مۇنداق بىر خۇسۇسىيەت ئىنساننىڭ تەبىئىتىدە بار. شۇڭا بەك مۇرەككەپ. شۇڭا بەك نېمە ئۇ؟ مۇرەككەپ. مانا بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىنى توغرا بىر يولدا تۇتۇپ، دەڭگە، يەنى تەڭپۇڭلۇقنى ساقلاپ ئېلىپ ماڭماق ناھايىتى نېمە ئۇ؟ تەس. 40-ھەدىس. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەخلاقى قۇرئان ئىدى. دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم، يەنى ئۇزۇن بىر ھەدىس بار، ئائىشەم رىۋايەت قىلغان، شۇ ھەدىستە مۇشۇنداق نېمە قىلغانتى، رىۋايەتچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەخلاقى قۇرئاننىڭ ئەينى. بۇ يەردە ئەمدى ئەل قۇرئان، مىس قۇرئانغا ئوخشاش دېمىدى. بۇ يەردە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قۇرئاننىڭكى ئەينى دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن قۇرئاننىڭكى ئەينى مەزمۇنى دېمەك ئوخشاش دېگەن گەپ. قۇرئانى كەرىمدە ئەخلاق توغرۇلۇق ئاللا تائالا نېمە دېگەن بولسا، ئەينەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋۇجۇدىدا بار دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانىيەتنىڭ ئىچىدە چىققان ئەخلاق تەرەپتە ئەڭ كامىل، مۇكەممەل، تاكامۇللاشقان، ئەڭ يۈكسەك دەرىجىگە يەتكەن كىشى كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دەرىجىگە، يۈكسەك دەرىجىگە يەتكەندىن كېيىن بىز قانداق قىلىمىز ئۇ زاتنىڭ ئۆزىگە؟ مانا ئۇ زاتنىڭ ئۆزىگە ئەگىشىمىز. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللا تائالا، لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھ ئۇسۋەتۇن ھەسەنەتۇن لىمەن كانە يەرجۇللاھە ۋەل يەۋمەل ئاخىر دېگىنىچۇ شۇ. شۇنىڭدەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا بىزگە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام توغرۇلۇق نېمە دېدى؟ يەنە بىر قانچە ئايەتلەرنىڭ ئۆزىدە، ئەتىئۇللاھ ۋە ئەتىئۇر رەسۇل. سىلەر ئاللاغا ۋە ئاللانىڭكى ئەلچىسىگىچۇ بويسۇنۇڭلار دېدى. بۇ يەردە بىر قانچە 30 نەچچە ئايەت بار. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بويسۇنۇڭلار دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللاغا بويسۇنۇڭ دېگەن گەپ مۇشۇ ئارقا-ئارقىدىن كېلىدۇ، پەيغەمبەر ئاللا بىلەن. ئاندىن ئۇنى ئاللاغا بويسۇنۇڭ دېگەن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ بۇنى بىر ئايرىم چۈشىنىۋېتىش كېرەك. ئاللاغا بويسۇن دېگەن گەپ، ئەنە ئاللا نېمە دېگەن بولسا ئەمرىنى قىلىمىز، ناماز ئوقۇيمىز ۋە ھاكازا قىلىمىز. ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بويسۇنۇڭلار دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنە بەزى يەرنىڭ ئۆزىدە ۋەئەتىئۇللاھ ۋە رەسۇل. ئاللاغا بويسۇنۇڭلار، ئەينى زاماننىڭ ئۆزىدە بىرلىكتە پەيغەمبەر بويسۇنۇڭلار دەيدۇ بەزى ئايەتتە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنداق بولغاندىن بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەرنىڭ ئىشى تۈگىدى. ھەدىس بىلەن ئىشىمىز يوق. ھەدىس بىلەن ئىشىمىز يوق. چۈنكى ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالامنى ئەۋەتىپ، مۇھەممەدكە 1400 يىل ئالدىدا قۇرئاننى ئاشۇ چۈشۈرۈپ بولغان ئۇ ئادەمنىڭ ئىشى تۈگىدى ئەمدى. پوچتا كەچتەك. ئۇنىڭ ھەدىسى بولامدۇ، نېمىسى بار، ئىشىمىز يوق. بىز قۇرئانى كەرىمنى ھازىر ماشۇ يىلنىڭ ئۆزىدە ئۆزىمىز كاللىمىز قارا، كاللىسى كەلگەنچە چۈشىنىمىز. ئۇنىڭ بىلەن ئىشىمىز دىن مۇشۇ قېلىپ قالغان دېيىش كېرەكمۇ؟ مۇشۇ توغرىمۇ؟ بۇ نېمە دېگەن گەپ؟ قۇرئاننىڭ ئۆزىدە بار ئەمەسمۇ؟ قۇل ئىن كۇنتۇم تۇھىببۇناللاھە فەتتەبىئۇنى يۇھبىبكۇمۇللاھۇ ۋە يەغفىر لەكۇم زۇنۇبەكۇم. مانا دېسە مۇھەممەد ئەلەيھىسسالام، ئەگەر ئاللانى سىلەر ياخشى كۆرسەڭلار، يەنى ھەممىمىز ئاللا، ئاللا دەيمىز. ئاللانى چىن دەلبىڭىزدىن نېمە قىلساڭلار، ياخشى كۆرسەڭلار، نېمە دەيدۇ ئاللا تائالا؟ فەتتەبىئۇنى دە. ماڭا ئەگىشىڭلار دە. ماڭا ئەگىشىڭلار، ماڭا ئەگەشكەننىڭ ئۆزى ئاللانى ياخشى كۆرگەننىڭ بۇ ئاغزىڭ گەپ ئۇ راست بولىدۇ. ئەگەر ماڭا ئەگەشمەي، مەن ئاللاغا ئەگىشىمەن، ئاللا نېمە شۇنى دەيدۇ دېسە، بۇ يالغان دەيدۇ، بۇ ئايەت، سۈرە، نېمىدە، بەقىرىدە بار باش تەرەپتە. مۇشۇنداق قىلساڭلار قانداق قىلىدۇ ئاللا تائالا؟ فاتتبعوني يحببكم الله. ماڭا ئەگەشسىڭىز، مەن نېمە دېسەم شۇنداق دېسىڭىز، ئاندىن كېيىن ئاللا سىزنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. بولمىسا ئۇ ھەرقانچە مەن ئاللانى ياخشى كۆرىمەن دەپ پەيغەمبەرنى ئايرىپ قويۇپ، ئۇ چاغدا مەن ياخشى كۆرىمەن ئىشىم يوق دېسىڭىز، ئۇ چاغدا سىزنى نېمە قىلمايدۇ؟ ئاللا ياخشى كۆرمەيدۇ دەيدۇ. مانا مۇشۇنىڭغا ئوخشايدىغان 30 نەچچە ئايەت بار. بۇ ئايەتكە نېمە دېگۈلۈك؟ يەنە ئەينى زاماننىڭ ئۆزىدە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىز ئىنسانلارغا قۇرئانى كەرىمنى، يەنى كىتابنى چۈشۈردۇق. نېمىشقا؟ لتبين للناس ما نزل إليهم. سەن ئىنسانلارغا چۈشۈرۈلگەن ئاشۇ ئىلاھىي كالامنىڭ ئۆزىنى بايان قىلىپ بېرىدۇ. سەن بايان قىلىپ، ئۇنى ئىزاھلاپ بېرىسەن دەپ بىز ساڭا قۇرئانى كەرىمنى چۈشۈردۇق دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەت بار. بۇ ئايەت. مانا بۇنى ھازىر بۇ مەزمۇندا بولمىغاندىن كېيىن مۇشۇنى دېدۇق. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئانى كەرىم قانداق بولغان بولسا، ئەينى شۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى بىر ئىلاھىي، روھىي، مەنىۋى تەرەپتىن كەلگەن، ئۇ تەرەپتىن، ئاسمان تەرەپتىن كەلگەن بىر ئىلاھىي سۆز بولغاندىكىن، بۇنىڭكى زېمىندا ياشاۋاتقان ماددىي جىسىمدىكى ئۇنىڭكى شەكلى، ئىپادىسى كىم ئۇ؟ بايانى مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالام قانداق بولغان بولسا، قۇرئانى كەرىم ئۆزىچۇ شۇ. ئاش قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالا مانا مۇنداق دېدى، ئانداق بولغاندىكىن مەن مۇشۇنى قىلىپ بېرىمەن، مانا قىلىڭلار، مانا دەڭلار، مانا ئەتمەڭلار دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ قۇرئانى كەرىمنىڭكى شەرھىسى ۋە ئىزاھاتى ۋە ئەمەلىيىتى. مانا ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۈچۈن كۆرسىتىپ بەرگەن. مانا كۆرسىتىپ بەرگەن نەرسە نېمە بولىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى؟ مانا بۇ بىز ئۇنى دەۋاتقان سۈننەت ۋە ھەدىس. سۈننەت، ھەدىس كىم، نەدە بار؟ سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، جامىئى تۇرمىزى، ئىبن ماجە، نەسەئىي ۋە ئىمام ئەھمەد، ئىمام مالىك، تاپرانى دېگەنلىدەك مۇشۇنداق، مانا ئۇنىڭدىن باشقا، ئىمام تاھاۋى دېگەنلىدەك ئالىملارنىڭ كىتابىدا يېزىلغان نېمىلەر ئۇ؟ ھەدىسلەر ۋە سۈننەتلەر. مانا بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى. يەنى بۇنىڭكى ھەممىسى قۇرئانى كەرىمنىڭ ئىزاھاتى. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىم بۇ ئىزاھاتنى ئالماي، ئۆزۈمنىڭ كاللىسى بويىچە چۈشىنىمەن دېسە، بۇ ئادەمنىڭ ئۆزى بىر گەپنىڭ ئۆزىدە ھەممىسى ئوخشاش بىر يەرگە كېلەلمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، ھەر ئادەم ئۆزى كاللىسى كەلگەن چۈشىنىمەن دەپ پىكىرنى چىقىرىۋەرسە، مەنە ئېيتىپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق ھالەتكە كەلدى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى؟ مانا بۇ پىكىرنى چىقىرىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىنىڭكى مۇشۇنداق مۇستەملىكە بولۇش، خارلىنىش بىزنىڭكى ئۇيغۇرلاردا، خىتاينىڭ تەختىدە مۇشۇ سەۋەبنىڭ ئۆزى داۋاملاشتۇرۇش ئۈچۈن، داۋاملىق شۇنداق قىلىش ئۈچۈن ئويدۇرۇپ چىقىرىلغان، ئۆزى مۇسۇلمانلارنىڭ دائىرىسىنىڭ ئىچىگە كىرىۋېلىپ، يا پۇشتىدا چۈشكەن، پىكىر باشقا يەردە ئالغان مۇشۇنداق نېمىلەرنىڭكى، مانا خۇمسىلارنىڭكى نېمىسى ئۇ؟ مۇستەشرىق ۋە مۇنەسسىردىن ئىبارەت بولغان ئىسلام دۈشمەنلىرىنىڭكى ۋە باشقا كاپىرلارنىڭ نېمىسى ئۇ؟ ھىيلىسى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بىزنىچۇ ۋەيران قىلىۋاتىدۇ. ھېچ ئادەم بىر يەرگە كېلەلمىدى. ئەگەر شۇڭا بىزنىڭكى مانا ئېتىقادىمىز ئەھلى سۈننە ۋەل جامائەت دېگىنىمىزچۇ شۇ. بولمىسا ئەھلى سۈننە ۋەل جامائەت دېمىسەك، شىئەمۇ قۇرئان دەيدۇ. راۋاپىزمۇ دەيدۇ، خاۋارىجمۇ قۇرئان دەيدۇ. شۇنىڭدەك ئىسمائىلىيە، ئەھمەدىيە، نۇسەيرى ۋە دۇرۇزى دېگەن، ئەلەۋى دېگەن ھەممىسى قۇرئان دەۋاتىدۇ. قۇرئانغا ئېسىلىمەن دەيدۇ. قۇرئان دېمىسە كاپىر، ئۇ چاغدا ئۇنىڭ ئىشىمىز يوق. مەن قۇرئانغا ئەگىشىمەن، قۇرئاندا مەن ئەگىشىمەن دەپ، ئاشۇ ئىشنى قىلىمەن دەپ، ئاشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىۋاتىدۇ بۇلار؟ شۇنداق پىرقە بولۇپ كەتتى. شۇنداق پىرقە ئۆتۈپ، ئاندىن كېيىن ئىسلام دۇنياسى مۇشۇ ھالەتكە نېمە قىلدى؟ كەلدى. كەلگەندىن كېيىن مانا ھازىر ئەھۋالنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇلار قۇرئانغا ئەگىشىمىز دېگەنلىك سەۋەبىدىن مۇشۇنداق بولدى. ھەدىسنى قايرىپ قويىمىز دېگەنلىكچۇ سەۋەبىدىنچۇ بولغان گەپ. شۇڭا بىز نېمە دەيمىز شۇڭا؟ ئەھلى سۈننە ۋەل جامائە دېگەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ ھەدىسلىرىدا، مانا قاچانكى مەن سىلىگە ئىككى دەرس قىلىپ قويدۇم. بىرسى كىتاب، يەنە بىرسى نېمە؟ سۈننەت. بۇنىڭغا تاز ئەگىشىڭلار، ھەرگىز ئازمايسىلەر دېگەن مەزمۇندا نېمىلەر بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىسنى ئومۇملاشتۇرۇپ، ئاندىن كېيىن بىز نېمە دەيمىز؟ ئېتىقادىي تەرەپتە ئەھلى سۈننە ۋەل جامائە دەپ مۇشۇنداقچۇ دېيىشىمىزگە سەۋەبچۇ مانا مۇشۇ. ئەمدى بۇ، ما گەپنىڭ ئۆزى بۇ يەردە دەرسكە ئالاقىدار بولمىسىمۇ، ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئائىشەم ئۆزىنىڭكى ئايالى. يەنى 10 نەچچە يىل بىللە تۇرغان. مانا مۇشۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچكى ۋە تاشقى ئەھۋال ھەممىنى بىلىدۇ-دە. بۇ ئايالنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنى زادى چۈشكە ئامانەت چۈشىنىدۇ، بىلىدۇ. بۇ دەرھال پەيغەمبەر سالىدۇ. سالغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قانداق ئادەم ئىكەنلىكىنى ئۆزىنىڭكى ئايالى بولغان مانا ئائىشەم گۇۋاھلىقچۇ بېرىۋاتىدۇ. شۇنىڭدەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەخلاقىنىڭ قانداق بولۇش دېگەننى بىز، يەنى ساھابىنىڭ ئۆزى بىزگە رىۋايەت قىلىپ بەردى. ئۇنى مانا بىر قانچە ھەدىستە ئاڭلىدۇق. مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ زات. شۇڭا مۇشۇ سەپكە ئالاقىدار، مۇشۇنچۇ دېدۇق ئەمدى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.